السلام علیکم ورحمۃ اللہ۔ اللہ سبحانہ و تعالی سورۃ الاحزاب فرمائنی، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ فرمائنی کہ اللہ و آئی ملائکت پرشتہ نبی صلی اللہ علیہ وسلم سرا رحمت دیم دیاں۔ گوشتے، اے ایمان اروکاں، شما آئی سرا درود دیم بدیت و جوانیں سلام دیم دیان بکنت۔ گڑا اللہ و اللہ ملائکت نبی صلی اللہ علیہ وسلم رحمت دیم دیاں و اللہ مارا امر دئیگائیں کہ ما درود بوانیں و ما سلام دیم بدییں پہ نبی صلی اللہ علیہ وسلم سرا۔ درود معنی چی و آئی فضائل چیا؟ درود معنی ہمیشیں، ہمے کہ گوشنت صلاۃ الابراہیمیہ، اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، وبارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ افضل ترین و اکمل ترین درود ہمیشیں۔ لیکن اگاں تو بگوشے، اللہم صل وسلم علی نبینا محمد، اے بھی درودے، اے بھی جائزے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، شمئے عظیم ترین و افضل ترین روچ جمعہ روچیں، منی سرا درود بوانے، شمئے درود منا سر کنگ بیاں۔ گڑا صحابیاں فرمائن، گوشتے، یا رسول اللہ، اگاں تو وفات کنے تو ہاکی بئے، چتو مئے سلام ترا سر کنگ بیاں؟ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائن، گوشتے، زمین پیغمبرانی جانا نوارتیں۔ بزاں پیغمبر دفن کنگ بیاں، آ تازہ آں وتی قبرانی توکا ہما ڈولا دفن کنگ بیتگاں۔ و دگہ یک حدیثے نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، ہرچ مردمے کہ من سلام داں، اللہ منی ارواح من پدا منی جان مان کن، ما آئی سلام جواباں دیاں۔ یا اللہ، خیال بکن، تو وہدے کہ درود وانے سلام دے نبی صلی اللہ علیہ وسلم، اللہ آئی ارواح آئی جان پدا مان کن، آ تئی سلامانی جوابا دنتے۔ و دگہ حدیثے نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، آ مردم کہ یک برے منی سرا درود وانی، اللہ 10 رحمت آئی سرا دیم the. یک رندے تو درود وانے نبی صلی اللہ علیہ وسلم سرا، اللہ 10 رحمت تئی سرا دیم the. و نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، بہیل ہما مردمے کہ من آئی کرا ذکر کنگ بباں، منی سرا درود نوانی۔ وہدے کہ نبی صلی اللہ علیہ وسلم ناما اشکنے، اگاں تو آئی ناما گرے، گڑا آئی سرا درود بوانے۔